الشيء هذا جدا متداول، ولعله من كثرة تداوله أصبح من الأمور العادية عند بعضنا. عدم إنكار المنكر بالقلب، هذا الشيء عادي صاير عند كثير منا أو عند بعضنا. إحدى الواجبات القلبية، يعني شلون الحج واجب؟ إحدى الواجبات القلبية إنكار المنكر بالقلب. يعني واحد عندما يمر على ذنب، يرى امرأة متبرجة، يشوف صورة امرأة متبرجة بالجريدة، ينكر ذلك.